سینه لبلرینین بالی وار، اؤلورم آی سولای، آی سولای. آ بئله ساری باشماغینین، آی بالا، گوموش نالی وار. گؤزو بئله ساری باشماغینین، ای بئله، گوموش نالی وار. آمان خواجه خالص، لوبی گؤردون، آی، حیران اؤلورم. یئری، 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 آی بیزیم ائلی. آنام سنه قوربان، آی شیرین دیللی، آی حیران اؤلورم. دئییر، بلی، آغ اوزونده بیر جوت قوشا خالی وار. او تاجرباشیندان خبر آلیر کرم. آغ اوزونده بیر جوت قوشا خالی وار، اممک اوچون لبلرینین بالی وار. ساری باشماغینین گوموش نالی وار. آمان خواجه، خان اصلیمی گؤردونمو؟ بوندا خواجه باشا دوشور کی، بلی، ائله او قیزیمیش کی، کلمه‌سیندن در تؤکولورموش. دئدی: «اوغلان، دایان، بلی، بلی، سن دئیه‌نی من گؤرموشم.» دئدی: «بئله یئرییه‌نده، آی بالا، کتن کؤینک دیزیندن، دانیشاندا ای در تؤکولدو سؤزوندن، اؤلورم آی سولای، آی سولای.» آ بئله یولو گؤردوم ای، من ده گئتدیم اؤزوندن. اونو گؤردوم، من ده گئتدیم اؤزوندن. اولار سنی بیر قیز دئییب آغلیردی، آی، حیران اؤلورم. یئری، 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 گؤزلری گؤرسک، آنام سنه قوربان، کهلیکدن اؤیسک، آی، حیران اؤلورم. یئرییه‌نده کتن کؤینک دیزیندن، اوغلان، دانیشاندا در تؤکولور سؤزوندن. اونو گؤردوم، باخ، من ده گئتدیم اؤزومدن، آمما سنی او قیز دئییب آغلیردی. کرم دئدی: «حتماً منیم معشوقه‌می گؤروب، خواجه.» آز قالدی کی، دولانسین باشینا تاجرین. «بئله قوربانین کسیم، هاردا گؤروبسن، اونون یئرین، مکانین گرک منه دئیه‌سن.» گؤرک، بلی، ایندی بیر یول کرم نه دئییر؟ حرم گئدر کور چایی‌نین دوزونو، سیاه سورمه مست ائله‌یر گؤزونو. آدی اصلی قارا ملیش قیزینی، آمان تاجر، خان اصلیمی گؤردونمو؟ دئدی اوغلان: «یاخشی یئرده گؤروبسن تاجر سلطانی.» تاجرین آدی تاجر سلطاندیر. آخیرینجی سؤزونو گؤرک نه دئیه‌جک. من عرض ائله‌ییم تمام بورادا اَیلشنلرین، تماشاگرلرین، ائشیدنلرین هامیسی‌نین ساغلیغینا.